علیکم۔ منی نام عبدالمبین، مرحوم استاد مطلب ءِ بچکاں۔ تعلق چہ منی گوادر ءَ۔ من یک کسانیں آرٹسٹے آں اور تعلیم کنگا ما گورنمنٹ ماڈل ہائی اسکول ءَ، 10تھ کلاس من تعلیم میں۔ اور من آرٹسٹ بیتگاں وتی پتا چی، جو میکنیکل انجینئر بیتا، من ہمائی دمبا بیتگاں۔ مطلب ہمائی منا شوق داتا، منی ویسے کسانی چی مطلب فیلڈ بیتا، ما بنائینتا، من 10 سال دگہ، من مطلب پتا منا را ہمیں سائیڈ راہ داتا، مطلب سامان داتگی، بنائینگا پرماتگی۔ تو ہمیں حساب ما مطلب بنائینتا، بنائینتا۔ گڑا اچانک مطلب انی 2019 ءِ ٹیم ءَ گوادر ءَ وال آرٹ پروگرام بیتگا۔ گڑا چہ منا را مطلب چانس داتگا کہ تو حصہ زرت کنے، گڑا من باقاعدہ حصہ زو، تقریباً 2-3 ویک من تیاری کتگا، گڑا من بنائینتگا۔ الحمدللہ ماشاءاللہ فرسٹ پوزیشن گپتگا، گڑا زیادہ منی شوق بڑتگا۔ گڑا ہمے حساب مطلب ماہی رند پدا سینڈ آرٹ پروگرام شکو گوادر بیچ ءَ۔ گڑا اودا بھی من پروگرام مطلب حصہ زرتا، لیکن من سینڈ آرٹ نہ بنائینتا، تو من نزانتا بھی، بلے یوٹیوب چ من چارتا، سکتا۔ پدا اتکگا پروگرام من حصہ زرتا، بنائینتا، الحمدللہ سینڈ آرٹ بھی من وتی فرسٹ پوزیشن گپتا۔ گڑا ہمے پیم مطلب مردم منا زانتگا۔ گڑا دگہ جاگہ چو منا تربت کیمپس یونیورسٹی ءَ منا را چی داتی ہے، چشنتے مطلب توار کتگ ات بنائینگ ءِ واستہ، گڑا من اودا بھی بنائینتگا، اودا بھی من اسپیشل مطلب یک چیزے ملتگا، ایوارڈے ملتگا۔ گڑا ہمے حساب مطلب من جو ویلیو بڑتا، من مطلب زیادہ مردم من زانگا لگتا۔ گڑا بنائینگ، بنائینگ ماشاءاللہ نی من کافی باز۔ مستقبل ءَ ادا خیر چشیں جاگہ ادارہ نیستے کہ مارا سوج دیگ بہ بی۔ من لوٹاں کہ بایدے مزنیں مزنیں ادارہ بہ بنت، مارا سکارینگ بہ بی، آرٹسٹ ما شریں بہ بیں، سرٹیفکیٹ مارا بہ ملی، مطلب شریں ادارہ بہ بی، اودا چی مطلب ما کامیاب بہ بیں، شریں آرٹسٹ بہ بیں، اچو مطلب ادا بنائینگا، اودا بنائینگا چی شریں آرٹسٹ بنت۔ اگر صبح 9 بجے چی ما اسٹارٹ بکنیں نی، دا ہما مطلب بیگہ 4 بجے یا 3 بجے ختم بی، مطلب ہما 7 گھنٹہ یا 6 گھنٹہ لگی۔ ہمشی ریک اور کنگی، مکس کنگی، ایک دم دبائینگی۔ دبائینگی پدا ٹولز استنت وت نا، ٹولز ان سرا ما کرنے پدا بنائینے۔ پہلا اسکیچ چی بنائینے۔ مطلب دیما چی، مطلب چی جو پیس دیما چی مشی اسکیچ بنائینے، یہ سب مارا بنائینگی۔ پدا برزا چی مارا شی اسکیچ بنائینگی، مارا یہ سب بنائینگی، فٹ ماپ باقاعدہ کنینے، پدا بیک گراؤنڈ ہے۔ سجی چیزاں مطلب ما پہلا اسکیچ بنائینے، فٹ ماپ کنینے برابر بی، پدا ما کائیں تا بیچ دپا ریکا جمع کنے بنائیں۔ مطلب یک خوبصورتی چیزے نا، یا مطلب یک خوبصورتی چیزے ہر کس شے بنائیت نہ کن، محنت ایشی توکا مردم کائیں چارنتی، مطلب شوقیں چیزے، بیوٹیفل یک ڈرائنگ ہے۔